علیکم ویورز، کیڑھے حال ہن؟ امید ہے تساں سب خوش ہوسو۔ تساں ݙیکھدے پیو غلام رسول یوٹیوب چینل۔ دوستو، اے اساݙا جیڑھا ویڈیو بݨائے سے، ایہو ویڈیو تساں ݙیکھ آخر تائیں، تے تساں ایں تے کمنٹس بھی ݙیو، ایں کوں جیکا شیئر بھی کرو۔ اے ݙیکھو، ہک محنت کش تے اساں ویڈیو بݨائے سے، معذور محنت کش جیکا معذور دے ہووݨ دے باوجود بھی اپݨی او ہمت نہیں ہاری ہے اور ٹریکٹر ٹرالی ہلا کر او اپݨا ٻچیاں دا جیڑھا گزر سفر کردا پیا ہے۔ اور ٻیا ہݨ نال جیڑھا ننڈھا نکڑا گݙ ہے، او ہوندا پتر ہے، جیکا اوندی عمر یا مزدوری دی نہیں ہے، یا تعلیم حاصل کرݨ دی ہے۔ ودھیک اویں دوست ایہا ویڈیو ݙیکھ اڳتے بھی شیئر کرو، ائیں اساݙے یوٹیوب چینل کوں اگر سبسکرائب نہیں کیتے ہوئے تو اونکوں سبسکرائب کرو اور گھنٹی دا بٹن دباؤ۔ بالکل، اے تہاݙے سامݨے ݙیکھ سڳدے پیو، اے ٹریکٹر کنے جیڑھا ہے او اٹاں جیڑھے ہن او لاہݨ اچ مصروف ہن۔ اے جیڑھا اچھے جوڑے والا ہے، ایہو ایں تے ٹریکٹر تے ڈرائیورنگ بھی کریندا ہے اور ہوں نال گݙ ݙیکھ سڳدے پیو جیڑھا اٹاں چا ہن، او اٹاں اے لاہݨ اچ مصروف ہن۔ اے ݙیکھ سڳدے پیو تساں، اوندی ٹنگ جیڑھی ہے اوہا معذور ہے اور ایں معذوری دے باوجود بھی اوہو جیکا ہے اپݨا ڈرائیورنگ بھی کریندا ہے اور ڈرائیورنگ نال گݙو گݙ جیڑھیاں اٹاں ہن، او ݙیکھدے پیو کیڑھے طریقے نال او اپݨے حق حلال دی محنت اچ، مزدوری اچ جیکا ہے حق حلال اچ تکلیف واقعی ہے، پر او تکلیف اچ جیڑھے انہاں دے اپݨا ضمیر ہوسے، ہوں ضمیر ہوندا، او مطمئن ہوسے تے میں اپݨے ٻچیاں دی جیڑھی روزی کریندا پیاں، اوہا تمام بہترین طریقے نال کریندا پیاں۔ اوہ چاہے اوہ تکلیف ہے، پر تکلیف دا سامݨا کر بھی اوہ ݙیکھ سڳدے پیو، مزدوری اچ مصروف ہے۔ ہوں نال گݙ ہے جیڑھا ٻیا نکڑا تساں کوں نظر آندا پیا ہے، نیلی کپڑے وڳے والا، جوڑے والا، ایہو ہیندا پتر ہے۔ ݙیکھ سڳدو، ہیندی عمر جیڑھی ہے، اوہا مزدوری دی نہیں ہے۔ اوندی عمر جیڑھی ہے، اپݨا تعلیم حاصل کرݨ دی ہے، لیکن جیکا بے روزگاری ہے، بے روزگاری انتہائی انسان کوں جیکا ہے مجبور کریندی ہے۔ پر اوں مجبوری کوں بھی اپݨا ہک پاسے رکھ، او اپݨے جیڑھے نا حق حلال دی مزدوری اچ انہاں تبدیل کر ݙتا۔ اوں مجبوری کوں اپݨا محنت مزدوری کر، اپݨے ٻچڑاں دی، اپݨے جیڑھے ہن او اپݨا گزر سفر کریندے پن۔ ݙیکھ سڳدے پیو، ہیݙے گرم ݙینہہ اتنے سارے اچ بھی اوہے جیڑھے نا اٹاں لہیندے پن۔ اور وݙی ایہا ہکڑو سمجھاݨی اور سمجھاݨی ہے، ایاں سمجھو کہ جیڑھے ہٹے گھٹے بندے جیڑھے ہن اوہے ایاں وتے ہوندن، وافر آکھیندن، کاروبار کوئی نہیں ہے، اے کوئی نہیں ہے، او کوئی نہیں ہے۔ اے انہاں بنداں واسطے ہکڑی اے معذور دے طرفوں جیکی ہے، ایاں سمجھو میسج ہے، ہکڑا انہاں کوں سمجھاݨی ہے تے انسان کوں ہمت نہ ہارݨ گھرجے، انسان اپݨے کاروبار تے فوکس کرے، کوشش کرے، چاہے کیڑھا بھی کاروبار ہووے، ݙکھیا ہووے، سکھیا ہووے، کوشش کر کے او اپݨا حق حلال دی محنت مزدوری کر آپ بھی کھاوے اور اپݨے ٻچڑاں کوں بھی عزت نال کھلاوے۔ ݙیکھ سڳدے پیو، ہیکوں منگݨ دے لئے اگر اے کرے ہئی تے ہیکوں منگݨ دی صورت وچ بھی ہیکوں ہر کوئی ݙیوے ہئی، پر مقصد دی ڳالھ ہے، او منگݨ کوں توجہ، ترجیح نہیں ݙتی ہے، او اپݨے حق حلال دی روزی کیتی ہے۔